اگہ نی کنا سانگ ئنا ہیت ءِ سرفس، اونا ایڑ ئتون انت خیال ئتون؟ واہ، واہ، واہ۔ سر، کاریم تو پگہ نہ پگہ شروع مننگ کیک، ولے نما محکمہ والاک پارہ کہ نن دانا حفاظت ءِ کننگ کپنہ، سیکورٹی نا مسئلہ ءِ۔ ننا کنڈ آ تو ہچو لیٹر ہنتنے۔ ہیت اصل دادے کہ علی احمد جان تینا ایڑ ءِ میر صاحب ءِ ایتک، اللہ معاف کے۔ اور میر صاحب کہ ارے تینا ایڑ ءِ علی احمد جان ءِ ایتک۔ او انت پارہ تہ، چڑ پہ چڑی، اللہ معاف کے۔ ادا دا چاہ تے کن۔ ادا چاہ تے کن۔ نی چلا خیر کین مسک۔ ای ہُریوہ بریوہ۔ غفور۔ ہاں۔ دا انت ئسے نا فائر ئس؟ دا خوشی نا فائرنگ ءِ، سانگ ءِ۔ دنا سانگ ءِ؟ کنا یار علی احمد جان نا سانگ ءِ میر ئنا ایڑ ئتو۔ او نے خبر ءِ علی احمد نا ایڑ ئنا سانگ ءِ میر ئتو۔ انت؟ میران، مٹھائی کن۔ ادا، اگہ نی کنے کسفس نا، ای میر ئتو سانگ کپرہ۔ بند کہ بکواس ءِ تینا۔ کہنگ تو نے کہ تخوک ءِ۔ علی احمد، بند کر تینا دا ڈرامہ ءِ۔ نا انت خیال ءِ؟ انت ہیت اس کہ نی کیسہ بس ہندن مریک؟ انت اس کہ نی خواسہ نا، دنم مننگ کپک۔ و نی ہمت ہم کریس کنا اراٹی نت تے تخنگ نا؟ نے کونا بندغ آک کہ ارے، دن انگا خاندان تے بدنام و رسوا کیرہ۔ الے، الے، دا رسوائی نا ہیت آتے نی کپیس تو جوان ءِ۔ ترس بریک کنے دا خلق ئنا بندغ آتے کہ نے آ باور کرینو۔ الے کنے نی۔ حوصلہ کر بابا، حوصلہ۔ علی احمد نا اصلیت انت ای جوان چاوہ نے۔ اینو اسکان نی چپ اسٹ نا لمہ نا وجہ ٹی۔ دا مسکین خلق ئنا کل انگا بندغ آتے پاریکہ کنا مار دبئی آ ہنانے۔ دانا ماما، دا ایڑ، دا خلق ئنا کل انگا بندغ آک نا زی آ باور کریرہ۔ ولے ای جوان چاوہ نا اصلیت انت ءِ۔ دا ہچ دبئی آ ہنتویسس۔ شار ئٹی اسکہ دا۔ دزی کریکہ، دزی۔ نی کنتون رسوائی نا ہیت ءِ کیسہ۔ رسوا تو نی ننا خاندان ءِ کرینس۔ ننا کل انگا خلق ءِ نی رسوا کریس۔ داڑے بریسہ غیرت نا ہیت ءِ کیسہ۔ کل انگا خلق ئٹی شرمندہ کرینس نی ننے۔ ادی۔ لمہ۔ ادی۔ لمہ۔ لمہ۔ بشہ، لمہ۔ اماں بشہ۔ لمہ بشہ، لمہ۔ یار حاجی، ہلو تینا خلق اٹ توسہ۔ سائیں وار وار داڑے ٹیلیفون کننگ اٹی، ارفنگ اٹی اونا۔ بابو، اور نے خبر ءِ کہ خلق it mobile کاریم کپک۔ نے تو ہلو نا پین نمبر ئس ارے؟ خیر، نی تول۔ بابو، نی کنے اسہ ہیت اس پا۔ دا بندغ تینے ننے آن شارٹ تو کننگ اٹی اف؟ یار حاجی، ہرانگ شارٹ کیک تینے؟ ہرا بندغ کہ اسہ وار دزی نا مزہ لگا، پدا او مزدوری کننگ کپک۔ یار حاجی، بننگ کہ تو بریکک۔ کنے ہندن لگیک کہ کسہ سے ٹی آختہ مرو یار۔ یار بابو، دا منہ دے اسے ماریا نا نمبر بند ءِ۔ یار ای نے انت پاریٹ، دا ماریا نا کسہ ءِ چٹفک یار۔ کنے نی یقین کیسہ کنے وخت وخت اوڑا شک مریک کہ او سی I D نا بندغ اس مف۔ اوہو یار، ہندا شک ئنا عادت نا اسل انت۔ اگہ سی I D مروسس نے، ہمو وخت گٹ اٹ نا ہلککہ دریکہ جیل it بٹیکہ۔ پین یار آتے دعا کرک، تانکہ سائیں نا دو ننا کاٹم آ ارے، ننے کس اس ہم ہچ کننگ کپک۔ پدا ہم حاجی، مچٹ اس ننے خیال کروئی مریکک۔ بابو، دا پوسکن انگا کاریم نا حال حوال ایت۔ دا میر جمال دیر اسے؟ او سائیں جیل آن فوٹو اس کہ مون تس، دا انت چکر اسے؟ دا ننا کاریم اف کہ اوڑان ہرفن۔ مروئی میری و معتبری والا کسہ اس۔ ہاؤ بابو، دانا فیصلہ ءِ توفک کیک، توفک۔ ماما ولو جوان ءِ کہ بسس، دا اماں ءِ تو پوک اس ہو منہ ہندنو بد و بد ہیت کننگے۔ دا اماں ءِ پوک ہرک۔ ای داسہ نمے ای امر پوہ کیو بابا، ای ہچو دزی اس کتنٹ۔ میران ہمو وخت سان کنا دشمن ءِ۔ او دا خاطرا خار دننگے کہ ای دبئی آ ہناٹ ترقی کریٹ۔ بس علی احمد جان، اللہ کے کہ دا دروغ اس مرے۔ کنے ہم ہندنو قصہ اس لگیکک۔ اصل ہیت دادے کہ علی احمد جان، ہراڑے کہ نی سانگ بندی کرینس، اگہ دا ہیت راست مس تو گڑا کل معاملہ لوڑ مروئے۔ اللہ کے، اللہ کے دا ہیت دروغ اس مرے۔ اگہ دا ہیت راست مس، ای زندہ سلپروٹ۔ توبہ خدایا، او کنا لمہ، دزی کننگ آن پد ای دن آزاد چرینگاٹے۔ ماما، نی اماں ءِ پوہ کر۔ اوہو، ادیب، نی تینے خامخا پریشان کرینس۔ اللہ کل ءِ جوان کیکک۔ علی احمد جان داسہ ہراڑے داخو بھلو دروغ اس تڑنگ کیک۔ نی تینے پریشان کپہ۔ داسہ دا دبئی ٹی کائک، دزی کیک۔ نی تینے اٹ سوچ۔ اللہ خیر کیک۔ سر، ہمے دے آ میر جمال ہرا کاریم کہ کسائی آن بسوسس، اونا کل معلومات رسینگا ننے سر۔ اصل اٹ او میران ءِ خلیفنگ کن ساہی آ بسوس سر۔ میران ءِ خلیفنگ کن؟ کنے اول انتئے پاتویس؟ نی پریشان مفہ سر، نی اسل پریشان مفہ۔ داسہ او انت پروگرام اس کہ جوڑ کیرہ، اوفتا کل معلومات ننے اسکان رسینگک۔ ہرا ثبوت آک کہ ننے آ سر مسنو سر، داسہ او سائیں و اونا بندغ آتے دانگ اینگ کننگ کن کافی ءُ۔ جمیل صاحب، دا مف کہ ننا آسرا ٹی کل کسہ خراب مرے۔ دا وار اوفتے ہندن پسائف، ہچو کسر پیش تمپ۔ نی دن پا کہ دا سرمے ٹی نا سکوٹی نا بس۔ سر، سروے ٹیم اتون ننا سیکورٹی ٹیم ہم اوار ءِ۔ پگہ اوتا پروگرام ءِ کہ او کارہ خلق آ، او تینا کاریم نا بنا ءِ کیرہ۔ ولے سر، ای خواوہ کہ او منہ دے اس پین ہم انتظار کیر۔ دن کر کہ ہمو علاقہ نا تحصیلدار ءِ خواہف، اصل حقیقت پا۔ سر، تحصیلدار نا ہیت آتیان لگاکہ کہ او میر جمال تون پورا شامل ءِ سر۔ اصل it the کسہ ءِ دنو رخ اس ہم او تسنے۔ اوک سر میران ءِ دا کسہ ٹی اختہ کننگ نا کوشست ءِ کریرہ۔ ہندا خاطران ای پاوہ کہ سروے ٹیم منہ دے پین ہم انتظار کے۔ انتئے کہ اگہ میر جمال ہشار مس سر تو سائیں ہم ہشار مریک۔ ٹھیک ہے جمیل صاحب، نی ہندن کر کہ فی الحال سروے ٹیم ءِ روکہ تاکہ قصہ برابر مرے۔ ٹھیک ہے نا؟ بہتر سر، ٹھیک۔ میر صاحب، تحصیلدار تو تینا نمک ءِ حلال کرے، ولے دیر ءِ سما اسکہ کہ دا آفیسر بریک دنو مصیبت اس بش کیک۔ ولے اسہ ہیت اس ارے میر صاحب، تحصیلدار پاریکہ کہ دا آفیسر ءِ the case اٹی انت دلچسپی اس ارے؟ اللہ معاف کے۔ پیرو۔ جی۔ ہندا ہیت ءِ تو نے مالو ہم پاریسٹ کہ میران ءِ داخس آسان ہلپبو۔ داسہ او دا کسہ ءِ پین رخ اس تس۔ میر صاحب، اگہ دا تفتیش اسہ گنوکو آفیسر اسے نا دوٹی بس، چاس کہ نن ہنا، ولے دا کسہ ءِ سائیں کننگ کن۔ اللہ معاف کیس۔ پیرو، دا جنگ ءِ کنے ہر حال اٹی کٹوئی ءِ۔ اگہ کنے کس اسے نا نت و دو آ تموئی مس نہ تو تموٹ، ولے میران نا بادشاہی کنے منظور اف۔ ای وخت اسے ہم پاریٹہ، لمہ ءِ تہ کہ دانا سانگ برام ءِ کرک۔ دا مسڑ ضرور خاخر اس بش کیکک۔ داسہ پر کیر تہ۔ او مائی، بدگمانی کپہ۔ ہرا گڑا ءِ نی تینا خن تیٹی خنتنس، تینا خف تیٹی بنتنس، او گڑا نا بارو اٹی غلط پاننگ، او پدا نی تینٹ اولاد والا سے اس۔ نے تو ایہن ہم کنے آن خلٹ اس ہلکنے۔ نی و ہراڑے کنا ہیت آتیا باور کروسہ۔ پارہ کس کہ پیماز کنتنے بان تا گند بفکک۔ ابا، اماں راست پائک، داڑے کس اس فرشتہ افک، کل تینا کڈ ءِ خلکنو۔ میران اونا الہ نا مار ءِ۔ ای تو تینا ملخڑ کہ خلیوہ کہ اودے تینے آنبار جوڑ کپس۔ اچھا، نی ادا نورو ءِ ہرک؟ ورنا انگا مسڑ اراٹی ءِ، او ورنا انگا مار اراٹی تورینے۔ دا ہرا جاگہ نا انصاف ءِ؟ اینک ای تو تہ ہیت کرک، پدا مارے کشہ اراغان تینا۔ پگہ نا دے مخلوق ہزار آ ہیت آتے کیکک اور ہیت آک ہراکان ہراکا رسینگانو۔ ایلم نا تہ مارے ہرنگ مڑے تہ۔ پدا میران ہمے وخت اسے آن اوفتتون اوار مسنے۔ ہرخس زو مریک کنا برام ءِ کرک۔ وا پگہ نا دے کرے بھلو ڈینڈ اس بش مرو۔ پین کسہ غاک مسر داسہ کہ نا برام سلیس۔ کینہ یار برام نن مریکک، مچہ حوصلہ تو کرک۔ بش مہ بیوس مار، دانا تے ایہن ہم کہ ارے است جنگ خواہکک۔ ہیت ئنا ہیت اس ضرور دا جوڑ کیکک۔ ایشن تو دادے بادوئی اف کہ کس ئتو ہیت کے۔ دا مچ آ دے خالی ننے آ شعر آک اراٹی۔ ای دادے ہرو کہ پیشن کائے کس ئتو ہیت کے۔ توبہ خدایا توبہ۔ دا مارو لمہ نا دو آن گنوک مسنٹ۔ گنوک تو نن بندغ مسن۔ امر کے؟ کھڈ ٹی کہ جرکت۔ علی احمد، ای دا انت بنگونٹ کہ کنا سانگ بندی آ نما اراٹی بھلو ڈینڈ و پڈاس جوڑ مسنے؟ او ای بنگونٹ کہ نا ایڑ صفا انکاری مسنے۔ میر صاحب، دنو ہیت اس اف میر صاحب، انت قول اس کہ ای نے تو کرینٹ، انشاءاللہ ہندن مریک۔ ای تینا ہیت آ اینو ہم سلوک اٹ۔ داسہ ای چاہو کنا ایڑ چاہے، ای اوتا خواجہ اٹ۔ میر صاحب، ای ارانا وارث اٹ۔ فیصلہ کننگ کنا حق ءِ۔ علی احمد، اسہ ہیت اس، اسہ ہیت اس تینا است و مغز اٹ تخس۔ داسہ نا ایڑ کنا عزت جوڑ مسنے۔ و ای تینا عزت کن کاٹم ایتوٹ، کاٹم ہلوٹ، ولے اوڑان پدی مفروٹ۔ اوکان نما ءِ تینا، او ایڑ ءِ تینا، نہ تو کنے جوان چاسہ۔ نہ، نہ، میر صاحب، نی تو ننا خواجہ اس میر صاحب، دا امر ہیت کننگ اٹی اس؟ ای نے تو قول کرینٹ، انشاءاللہ ہندن مریک۔ دا ننا آخری فیصلہ ءِ۔ داخہ کمزوری ای افٹ کہ تینا ایڑ لمہ ءِ منت و زاری کیو۔ سلیس ہیت پہہ کننگ نا۔ تو دا میران ءِ ای ہندنو سبخ اس ایتوٹ کہ یات تخوئے۔ یار علی احمد جان، نی اسل چٹ اس کہ او تینے نا وارث کیک۔ یار نی تینا الہ ءِ پا کہ اودے اراغان کشہ۔ ای ولدا ہریو کہ او دنا اراغا کائک۔ او ولدا دا خلق ٹی اونا دیر ءِ بغیر اسے نما ارا اور ایکا ماما نورو نا ارا۔ کس ءِ گم کتہ شاٹ کتہ، ہمو انت پارہ تہ کہ کتا نہ دیکے نہ بھونکے۔ علی احمد، او کہ ارے دا خلق ٹی نما زی آ درکک، مسخرہ جوڑ کرے کل ءِ اور ننے۔ سروے نا ٹیم تون اور اوارے، کس ئنا شادی و برام اس مرے، او اوارے۔ اگہ غیرت ارے نے تو ہن کاٹم ءِ تہ خل۔ انت کہ سلاہ اس ضرورت ءِ نے، ای ایتیوہ نے۔ ہنک۔ میر صاحب، ایہن ہم دانا کہ ارے اسل آسان ءُ حل اسے۔ علی احمد جان ولو ءِ تینا دوٹی کے، گیم ننا دوٹی چاس کہ بس۔ ایہن ہم کہ ارے ولو کہ ارے الو نا یار ءِ۔ اللہ معاف کے۔ اے ماما ولو انت اس کننگ کیک دا معاملہ ٹی؟ ہاں بس، اسل یار سادہ ءُ بندغ اسے اس۔ دے پائے کہ دا سادہ ای ٹی کہ ارے نی دبئی آ ہنانس۔ او خان آباد، نی کہ ارے ماما ولو ءِ پا، اودے تینا دوٹی ہل۔ ایہن ہم کہ ارے نہ، ماما ولو نا مار کہ ارے نورو نا مسڑ اودے تروکے۔ او صاف صاف پائک تہ کہ بابا، کنا کہ ارے ملخڑ ورنا ءِ، کنا اراغا بفہ۔ ای ولدا ہُرِوہ تے او ہرانگ کائک، دن نا اراغا بریک، او دن نا دروازہ ءِ ٹکفک، ہرا خلق آ کائکک، بختاور ءُ بندغ اسے اس۔ او ماما ولو، السلام علیکم۔ وعلیکم السلام، ولو جان با، اللہ تینے۔ انت حال ءِ ماما؟ جوڑ پخیر، تکڑا، ٹھیک ٹھاک۔ پین خیر ءِ؟ خیر اف تو بسنٹ نے آ نہ۔ خیر، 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 وان مس۔ انت تو مونجا مونجا اس؟ بس الے ماما ولو، انت پاو نمے۔ نی تول، تول تسلی ٹی، دا دیر کنک مچے۔ ای دا دیر تے کنپرہ، ای منٹل واٹر کنے، دا بک آتے نما خراب کیک۔ مچے مونی تول، داڑ۔ نم ہم دا دیر تے کنپہ، بک آک نما خراب مریرہ بابا۔ مفک، دا دیر تے کن، مچے نہ، نہ، بس الے دیر تے، الے کنپرہ۔ تو ان مس انتئے دن مونجا مونجا اس کنے پا۔ اور ماما، دا میران نا شیطانیک نما مون آ ٹی ءُ۔ او پدی پشت کنا بارہ ٹی اخس ہیت کننگ ءِ، نم ہچ ہم کپیرے کنکہ۔ او خواپک کہ نن ترقی کین، ای نے دبئی آ دیو، ای غفور جان ءِ دبئی آ دیو۔ ای آخری وار پاننگ اٹ نمے، دا وار ای دبئی آ ہناٹ نہ، پدی دانگ مون کپروٹ۔ نہ، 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 نا بلاس مون کپ۔ نی تو ننا خواجہ اس۔ نی داڑے بریسہ، نن کن بریسہ۔ داڑے نا جاگہ ءِ، ہنکین ءِ۔ مون تو ہمو کپ کہ اونا داڑے کس اس اف۔ ہاں نہ، ہندا ہیت ءِ تو نم تو کننگ اٹ۔ دانگو ماما، اونا ہرادے است کرے او داکان کائک۔ او انگلش بابو سے، نن تینا دا ہنکین نا بندغ آکن، ڈغار نا بندغ آکن۔ How, how. ہندا خاطرا دن کننگ ءِ نن تو۔ اگہ نن خوان نہ تو اسہ منٹ اس ہم داڑے وڈ کننگ کپک۔ ہاؤ، ہاؤ، بالکل، بالکل۔ تو گڑا پا نن انت کین؟ ہاں، نہ۔ داسہ نی ماما اسل دبئی والا شیخ آتا ہیت ءِ کریس۔ خڑک بھئی نے پوہ کیوہ۔ جوان۔ داسہ ای پہہ مسٹ۔ نی فکر اسل کپہ۔ ای داسہ کاوہ نورو ءِ۔ ای ہُرِوہ تہ کہ او امر کنا ہیت ءِ ہلپک۔ نی بے غم مہ۔ شاباش۔ داسہ کاوہ۔ اسل فکر کپہ۔ نی ہُر کہ نورو ءِ امر ہلیوہ داسہ۔ خف تو، خف تو، خف تو۔ ولی محمد، دا نی انت پاننگ ٹی اس؟ او بیگانہ اس اف میران، کنا بازو، کنا ایلم نا مار ءِ۔ ای اودے امر پاو کہ کنا اراغان پیش تم؟ اور نور جان، دا مخلوق دا ہیت آتے کننگ اٹے۔ انت اس کہ مخلوق پاننگ اٹے، ہمو ہیت آتے ای نیتون کریٹ۔ داسہ مون ءِ نا جند ئنا مرضی و منشا۔ بس، بس، ولی محمد۔ نی کنا ہیت ءِ پہہ مہ، ورنا و مسڑ ئسے نا باوہ اس۔ ولی محمد، بھاز کم سوچ والا ءُ دا خلق ئنا بندغ آک۔ بدبختی ہلک میران ءِ کہ دا خلق آ بس و دا بندغ آتے کہ ہیت کرے۔ اودے خبر الو کہ دا خلق والا بندغ آک بھاز کم سوچ والا ءُ۔ یا بندغ ئسے آ تہمت اس خلیرہ یا مون کیرہ تہ یا خاندانی ءُ جیڑہ سے ٹی خلیرہ تہ۔ بس ایلم، انت کہ نا داسہ رضا ہندن کرک۔ ننا فرض اس، نن تینا فرض ءِ پورا کرین۔ مون ءِ داسہ نا جند ئنا رضا۔ پگہ ننے آن گلہ کپیس کہ نن نیتون سلاہ اس کتون۔ اللہ نگہبان۔ میر صاحب، بختاور خیر ئنا کاریم اٹی بایدے ہرے مف۔ اگہ دا کاریم ہنداخہ مرغن مریک، کائک خراب مریکک۔ بایدے کہ چار بندغ اس خواہف، سانگ ءِ کرف اور الو جان تینا ایڑ ءِ گد اس بیرفک، او نی چار بندغ خواہفسہ، شربت خوری اس کیسہ، اللہ اللہ خیر سال امر، الو جان۔ ہاں، ایکچولی، پیر جان، ہیت دادے کہ یار، او ہیت نا صحیح ءِ، ولے انت اس کہ میر صاحب حکم کے نن ہمے وڑ کینہ۔ او انتئے نہ؟ میر صاحب، کنا ہم سلاہ ہندادے، سانگ آتے کین، کنے ہم ولدا دبئی آ ہنوئی ءِ نہ۔ علی جان، سانگ نا ہیت ءِ لے داسہ۔ سانگ تو ہمو اس کہ مس۔ داسہ نکاح نا ہیت ءِ کبو، برام نا ہیت ءِ کبو، خڑکو تاریخ اسے نا ہیت ءِ کبو۔ پیرو نی تو چاسہ کہ کنے کاریم بھاز ارے۔ راست۔ بروکا ہفتہ برام کن جوان اف؟ بروکا ہفتہ میر صاحب؟ بروکا ہفتہ ٹی تو چار دے سلوکو میر صاحب، دا بھاز زو۔ بختاور، نے ٹیم ئنا انت ضرورت ءِ؟ نی بس ایڑ آ تینا گد اس شا، اودے رخصت کر۔ میر ءِ اللہ گنج تسنے، اللہ معاف کے۔ ٹھیک ہے میر صاحب، امر کہ نما سلاہ۔ ہر گڑا غل بد مستے۔ داسہ میر صاحب نا دعا مرے، دولک مرور، سرناک مرور، او ہم ارا دول اسے نا کنڈ آن، اسے دا کنڈ آن۔ پیرو ای ارے نا، نا چاپ ہم خنتنو۔ طارق صاحب، ہرا وخت آ کہ فائرنگ مس، نی کس ءِ خناس، کس ءِ درست کیسہ؟ سر۔ ہاؤ، ہرا وخت فائرنگ مس، ای میران تون سروے نا بارو ٹی ہیت و گپ کننگ اٹی ئسٹ۔ ولے ہرا بندغ فائرنگ کرے، او مول ئسکہ۔ ارا دے اس مست میر کنے آ بسک، کنے تڑی ترسا پارے کہ اگہ مرضی اٹ اونا کاریم کریٹ تو ٹھیک، نہ تو گڑا کنے بھاز نسخان ہرفوئی تمک۔ طارق صاحب، نے آ جلہو آن مست میران آن بیدس پین کس ملاقات کرے یا دے اس مست نے آ بس نے چاری کرے؟ ہاؤ، جمیل صاحب، ارا دے مست کنے آ میر جمال بس، ولدا ہمو تینا تڑی تے ترسا کرے۔ ہاں، ہموز دے آ، بالکل ہموز دے آ۔ پیرو اسہ ارا وار اس بس ہموڑے گدرینگا، ولدا ہنا۔ دا پیرو دیر اسے؟ پیرو ارے اسہ گڑاس سر۔ پیرو میر جمال نا خاص ءُ بندغ اسے۔ میر جمال ہرا دن انگا کاریم تے کرفک، پیرو آن کرفک۔ او کل کاریم تیٹی پیرو نا دو ءِ۔ Thank you Tariq صاحب۔ سہب آ نم ہننگ کیرے۔ تینا کاریم ءِ شروع کبو۔ سیکورٹی نا ہچ مسئلہ مفروئے۔ Thank you sir. سر، ہر ڈیپارٹمنٹ ٹی نم کونو بندغ مرے تو دا حال مفک۔ طارق صاحب، بدقسمتی دادے کہ اگہ داڑے ہر بندغ تینا کاریم ءِ کے تو میر جمال ڈول انگا بندغ آتا ہچو گنجائش اس مفک۔ ہرا تماشہ غاتے کہ او کرینے، اونا سزا اودے ضرور رسینگک۔ و نے تو پورا انصاف مریک، پورا انصاف مریک نے تو طارق صاحب۔ Thank you جمیل صاحب، thank you very much. اجازت کیوہ سر۔ او مار، خدا نا پن اٹ دو تفیوہ نے آ۔ مچے عقل کر، ہوش کرک۔ اسہ ہفتہ ٹی سانگ امر مننگ کیک؟ ای تینٹ کاوہ میر ءِ منت و زاری کیوہ۔ دا مسڑ کسفک تینے۔ او کنا لمہ، انتئے پہہ مفیسہ؟ ای او تو زبان کرینٹ۔ ای تینا زبان آن داسہ پد آ مفرہ، پہہ مسس؟ اگہ دا او تو برام کتو نا، دادے ای تینا دو تیٹی کسفوٹ۔ اماں، ای مگہ نا دغر ئسے اٹ کہ پیڑی آ دروک ئنا سودا ءِ خلو۔ اگہ کسفک کنے تو الیتہ کہ کسفک کنے۔ ولے اسہ ہیت اس پاوہ نے ادا، ای او شوم شکل آ میر ئتو برام کپرہ۔ بکواس کپہ۔ کنا خیال پائک دسکان ہوش و سار ئٹی افیسہ۔ بشہ گم۔ انت سے مار، کسفسہ تہ انت بلا؟ ابو کنا دے تے کہ انت شومی او دیک کنکہ بسر۔ جمیل صاحب، خیر اینو خوش اس؟ سر، نی راست پاریسہ۔ اگہ اسہ پولیس حوالدار اس ایماندار مرے تو ہچو مجرم اس بچنگ کپک۔ اینو نا دے ئنا خوشی ہندادے کہ ہر ہمو پولیس افسر جوڑ مریک ہرا کہ تینا ڈیوٹی ءِ تینا ایمان آنبار چائک۔ سر، ہرا فائل کہ نما مون آ تخوک ءِ، the file اٹی ہمو کل ثبوت آک سائیں نا خلاف ءُ، ہراتے مچ کننگ اٹ ننے بھلو وخت اس لگانے۔ داسہ او ہچو عدالت سے آن بچنگ کپک۔ جمیل صاحب، ای نا ہیت ءِ پہہ مننگ افٹ۔ سر، ای نمے پاریسٹ کہ ننا اسہ مخبر اس اوتا گینگ اٹی اوتتون اوار ءِ، ہرا کہ اوتا ہر منٹ نا ہر خبر ءِ ننے ایتک، تانکہ اوتے کن پین ہچو ثبوت و ہچو گواہی سے نا ضرورت مف۔ سر، the file it ہمو کل گڑاکو ہراتیان سائیں و اونا دز آتے کس بچفنگ کپک۔ سر، ای اینو ہمو بندغ ءِ خواہفینٹ کہ ہراسٹ دا مچ آ کاریم ءِ کرے۔ او دیر ءِ؟ سر، اونا پن ماریا ءِ۔ ای داسہ توار کیوہ سر۔ نہ، اسہ منٹ۔ ماریا ءِ توار کہ۔ سر، بھاز محنتی ءُ نیاڑی اسے، بھاز کوشش کیک ایمانداری اٹ، ہندن تینا ڈیوٹی ءِ بھاز ایمانداری اٹ ادا کیک کہ دنو ای خنتنٹ سر۔ السلام علیکم۔ السلام، پلیز۔ Thank you, sir. دا ماریا ءِ سر، ہرا کہ دا مشکل انگا کاریم ءِ نن کہ آسان کرے۔ ہرا بندغ وردی ءِ تینا کفن چائک، او جمیل جوڑ مریک۔ کنے فخر ءِ نمے زی آ۔ Thank you, sir. ای آئی جی صاحب تون نما ترقی نا سفارش کیوہ انشاءاللہ۔ Thank you, sir. Thank you, sir. Welcome. ماما، کنے تکلیف خالی اسہ گڑاسے نا ءِ۔ اوک بسر کنا زی آ دہنو بھلو الزام اس خلکر، دہنو بھلو ہیت اس کریر۔ و نی چپ کریس، ہندن بنگس تا۔ ہر میران، او کنا مسڑ نا معلوم ءِ۔ کنا مسڑ ءِ اوتا اراٹی زند گدریفوئی ءِ۔ نی پا ای اوتے انت پاریٹہ؟ گرین تسٹہ تہ؟ نی کنے دا پا۔ نہ۔ نہ ماما۔ نا ہچو قصور اس اف۔ ہر گڑا نا ذمہ داری it. دا فساد نا جڑ ای اٹ۔ بس ارمان اسہ ہیت اسے نا کنے کہ ای لندن آ کاوہ انت پاوہ؟ انت پاوہ اوڑے کہ کنا جند ئنا خلق ئنا بندغ آک کنے کشر؟ ہندا ارمان مروئے کنے۔ خیر حاجی، اینو بھاز پریشان خننگ اٹی اس۔ منیس یا منپیس؟ ہاؤ یار بابو، دا درو نا ماریا نا ٹیلیفون بدے، خدا خیر کے۔ کھڈ ٹی کائے ماریا یار۔ چڑہ ماریا، ماریا۔ گم کہ ماریا ءِ۔ دا وارا پوسکن انگا ہیت ءِ۔ گم کتہ۔ یار بابو، دا درو نا ءِ کہ ماریا نا ٹیلیفون نمبر بند ءِ۔ ماریا نا تو گیم اس تو کننگ ٹی if. خیر، برک۔ اگہ سرفیرے تینے، اسہ اسہ گولی نا خلوٹ نمے۔ انسپکٹر، نی ننے چاسہ کہ نن دیر ان اور دنا بندغ ان۔ جوان۔ داسہ ای نے پاوہ کہ نا پن دیر ءِ، نا باوہ نا پن دیر ءِ، او نا باوہ نا باوہ نا پن دیر ءِ۔ داسہ کان نن تو جوان پہہ کیوہ نی۔ بشیر، جی۔ ادا تا۔ انسپکٹر صاحب، جی۔ بابا، کنے افسوس ءِ کہ اینو دا ڈغار آ دنو ہچو زندہ ءُ بندغ اس اف، اوڑتون کہ ای ہوغو۔ دنو ہچو ارا اس اف، ہموٹی کہ ای تینا ہنکین ءِ پٹو۔ داڑے ہر بندغ تینے دھوکہ تننگ ءِ، تینے ریفنگ ءِ۔ ہرا بندغ کہ تینا ذات تون مخلص متو، او پین تے کہ انت کروئے؟ پسماندگی و لاچاری نا باریم ءِ نن دے پہ دے زیات کننگ اٹی ان۔ نن دنیا ٹی تینا رویہ غاتا بنیاد آ درست مرینہ، ولے اینو نن ہمو رویہ غاتے لتاڑنگ اٹی ان۔ دتر نا رشتہ غاک مصنوعی مسنو۔ و ای دا ڈغار اٹی دا گڑاتے خننگ کپرہ۔ ہندا خاطران نے آن معافی خواہنگ کہ بسنٹ کہ ای نا قبر ئنا مش و دا ڈغار کن ہچ کننگ کتوٹ۔ ای پین داڑے تولنگ کپرہ۔ بابا، ای چاوہ کہ بروکا نسل آک و بروکا زمانہ کنے معاف کپک، انتئے کہ ای کل آ گڑاتے چاہنگ آن پد ہم اوفتے کہ ہچ کننگ کتوٹ۔ ای چاوہ کہ کنے بزدلی نا شغان ایتور، ولے بابا، کنے بزدلی نا شغان منظور ءِ، ولے ای تینا ہنکین و تینا ڈغار ءِ دہن خننگ کپرہ۔ ای ہننگ ٹی it بابا۔ نیام کسر اٹ الوکا ہنوکا ءِ بندغ لغور پائک، مجرم پائک۔ داخو بھلو جرم اس میران کننگ کیک، کنا کاٹم تمپک۔ ہراکہ دا وخت آ تینا ہمو باوہ نا قبر آ سلوک ءِ، ہراکہ تینا ہنکین، تینا علاقہ، تینا ڈغار، تینا وطن، تینا مش اکن بھاز گڑا کننگ خواہسک و بھاز گڑا کرے۔ کس معاف کپک میران۔ نئے دا قبر، نئے دا علاقہ، نئے دا ڈغار و نئے دا زمانہ نے معاف کرو۔ ای امر کریٹہ؟ ہمو کہ داڑے بسنٹ، ہر گڑا تالان مسنے۔ کنا رشتہ غاک، کنا ہنکین، ہر گڑا کنے آن کشکنگانے۔ طارق صاحب، بندغ ہر گڑا ءِ برداشت کننگ کیک، ہر گڑا ءِ، ولے تینا زی آ بدکرداری نا الزام ءِ برداشت کننگ کپک، برداشت کننگ کپک۔ اینو کنا مونا ہمو میران سلوک ءِ ہراکہ تینا ڈغار تون مہر کریک، تینا رشتہ غاتے تون، تینا سیال آتتون، تینا مخلوق تون محبت کریکہ۔ ہرادے دا گڑا نا سما ئس کہ ہرا گڑا تو مہر کروئی ءِ، ہرا گڑا نا مون آ سلوئی ءِ۔ ہمو ورنا کنا مون آ سلوک ءِ۔ او بیرہ دا خاطران تینا علاقہ، تینا ڈیہہ، تینا وطن، تینا ڈغار، تینا مش، تینا مخلوق ءِ النگ ٹی کہ مخلوق اودے بدکردار پائک۔ نا کردار ءِ زمانہ ثابت کیک میران۔ تینا مخلوق، تینا ڈغار، تینا علاقہ، تینا وطن کن کاریم کروک آتے مدام دا جاہل انگا، بدکردار انگا، ناپوہ انگا بندغ آک بدکردار پارینو، ولے زمانہ اوفتے ہیرو پارے۔ میران، دا ڈغار نا ضرورت ءِ۔ نی تینا دو ءِ تو گڈفیٹ۔ ولے ای تینا بازو ءِ گوئنگ خواپرہ۔ ای تینا بازو ءِ گوئنگ خواپرہ۔ میران، بازو ءِ گوئنگ خواپرہ۔ اینو بھاز خوش خننگ انگ ٹی اس، اللہ معاف کے، بھاز بھلو شاپنگ اس کروئی ءِ نے کنا خیال۔ ایلو اللہ زندگی ایتنے، اینو بھاز بھاز خوش اٹ و دا خوشی نا رند اٹ نا دو بھاز ءِ۔ اللہ معاف کے میر صاحب، خوش مریس، زندہ مریس۔ دا دیر سلوک مون it? The police والاک اینو داڑے سلوک ءُ، دوئی تنگ ٹی ءُ ننے۔ خیر ءِ، خیر ءِ، درست کتویرے ننے بابا، دا میر جمال نا گاڑی ءِ۔ اڑے ایس ایچ او خیر ءِ، کسر ءِ ننا تورس۔ نم کانبو اسہ وار کنتون۔ ای نمے جوان پہہ کیوہ کہ میری انتے پارہ۔ ہتہ اوتا۔ مقبول، نی دا گاڑی ہتہ۔ ہتہ اوتا کہ۔ داسہ انت پاسہ؟ داسہ امر کین نے تو؟ ٹکر ٹکر کیرے کنے۔ کنا بان ہندا اسہ لوز اس پیش تمک، ای ہچ اس ہم کتنٹ، ای بے قصور اسے اٹ، کنے الیبو۔ نی بے قصور اس۔ مونا ببو، مونا ببو، نم مچہ اربو یار تا۔ ابوئے، ابوئے، بکاتے کنا ٹنگ کرین، اللہ ابوئے۔ جنگ بتو، منک اگہ منپک۔ صاحب، ہچ اس کتنٹ۔ خدا خلیق، ہچ اس کتنٹ۔ جنگ بتو، شاباس۔ پاڑے پیرو پا، داسہ ہم نے تو وخت ارے۔ ہچ اس کتنٹ۔ ہچ اس کتنس، ہاؤ۔ ہچ اس کتنس۔ ہچ اس کتنس۔ انت پاسہ؟ او بدبخت، پا، پا تینا ورنائی آ مچس رحم کرک۔ صاحب کنے بھاز خلپبو۔ ای انت گناہ اس کرینٹ؟ ای منوہ، ای پاوہ نمے۔ دا کل کاریم تے، دا کل کاریم تے کہ ارے نہ میر جمال کرینے۔ ای کل ہیت آتے پاوہ نے۔ شاباس۔ داسہ بسس نا کسر آ۔ صاحب، داسہ کسر آ بسک۔ دا گڑا ءِ نن خوانہ۔ داسہ نے انت بیان اس کہ تروئی ءِ، دا کل ءِ تینا لکھ ننے تے۔ انت اس کہ نی کرینس، انت اس میر جمال کرینے۔ دا کل ءِ تینا بیان ءِ ننے لکھ۔ صاحب، میر جمال نا باوہ ہم پائک، او ہم بیان ایتک کہ نن انت انت کرینن۔ شاباش۔ کشبو تہ۔ کشبو تہ بوتہ۔ ابو۔ دیر ءِ دا؟ سر دادے الو، علی احمد الو کہ پارہ تہ، دا ہمو الو ءِ سر کہ دا غلط انگا کاریم تیٹی اوار ءِ دا۔ خیرات مرک میران کن، اونا ضمانت ءِ کرینے۔ ہرادے نی دشمن پارے ایدے۔ بدبخت بندغ ارے نم۔ نمے احساس اف گڑانا۔ ہرا بندغ کہ ولایت آ کائک، او نا ڈول او چار نوکر تینکہ تخک۔ ہندا بندغ ءِ کل ءِ الا بس ہنداڑے تینا مش و تینا علاقہ کہ گڑاس کننگ کے۔ ہمو بندغ آک متکن انگا جوان پارینو کہ خولم اٹی پتک مریک۔ نم ہمو مون انگا و گندہ انگا پتک آن ہم گندہ ارے کہ دنو کاریم کیرے۔ کشبو کنا دفتر آن داڑے، کشبو تے۔ میران بیٹا، جنگ ءِ کٹنگ کن بندغ نا میدان اٹی موجود مننگ ضروری مریک۔ میدان آن پیش تموک آتے بندغ لغور پائک۔ و کنے یقین ءِ کہ میران تینے لغور پارفپرہ۔ او نی جوان کریس، گڈ۔ اینو کنتو پدا بسس۔ ننے چراغ آتیان پین چراغ لگفوئی ءِ۔ ہندن روشنی ءِ تالان کروئی ءِ۔ ننا کاریم ہندادے۔ او ہیت صحیح ءِ طارق صاحب، ولے ہندن کہ ای نمے مست ہم پاریٹ کہ ای بھاز تنیا مسنٹ۔ کنا تیناک داسہ کنتون اوار افس۔ او انسان ہچو جنگ اس تنیا کٹنگ کپک۔ میران، نی چراغ آن چراغ ءِ لگفو۔ ننا کاریم ہندادے کہ نن مخلوق ءِ موٹیویٹ can. ادا، ادا کنے معاف کیس ادا۔ ای نا گنہگار اٹ۔ ای بھاز بے وقوف اسٹ، ای تینا ڈغار، تینا مش، تینا خلق ئنا زیبائی ءِ الاٹ۔ ای شنناٹ۔ ای نا گنہگار اٹ۔ کنے معاف کر۔ انت کننگ ٹی علی احمد؟ بش ما۔ ای بھاز بھلو بندغ اس ئسٹ، بھاز بھلو۔ مونی۔ نا سامان کرا دو۔ ای نا سامان تے ہرفوہ۔ ہرفنہ تا، ہرفنہ۔ صاحب، بھاز مہربانی صاحب، بھاز مہربانی۔ God bless. نور جان ایلم، بایدے نن تینٹ ہنانہ اودے ایسنہ۔ کنے خبر ءِ او الو تون بفکک۔ نن اوڑتون ہرا جوانی تے کرینن کہ او خوشی ٹی واپس داڑے بروئے۔ ولے محمد جان، ای تو اودے تینا خن تے ہم شان تننگ کپرہ۔ ای تو اودے تینٹ تینا اراغان کشاٹ۔ ای داسہ تینٹ حیران اٹ کہ امر کیو۔ ہائے دیور ماما، بس ای نے پاریٹ کہ بریک۔ ببو۔ میران جان، ننے معاف کیس۔ ماما، ہچو قوم اس تینا منزل ءِ آسودہی ٹی برجا تخک، او بے وسی و لاچاری آن پد دوئی مریرہ۔ علی جان، نن ہم نے بشخان نے، بلکہ پورا ننا ہنکین نا بندغ آک نے بشخان۔ کان بولسان کیرہ۔ کان بول۔ کان۔